زغل عنات نرى أو أموراو بتقرني أنا ورا بتقرني أنت ناقري بتقرني تزارب مجمرة كاو بمحرني تقصدي إيش تمالم حد ناتحف كل خاني رأي نمسم ناب بك أمس أنا أني ناب هو دوي لا ربش بلي أمشي هوي مالت مس هوي بزح عمت نيرنا أنا نفلت إنا تفلت أني أنا تايم خاني أنا تمالي تيك توك نحدف خيري أو مالتي تمالي ندقت أمي إن من تايق المحزي دوي للي مولدي خيلني إني مويتاني راس عمتي ملأ خاو خيدا كاب إثيوبيا زلا أخا جن فوتو ملني كاب إثيوبيا زلا أخا قلعة فوتو ملني ما أذا قرم حزي وسادن من عمل بزح بالطرنة بزح شكر حليفة ماشي بزح خاو كح خموت وصلتنا بقى شكري ولنا زنا بدبي خمس أكي نعي زايدم تفلتها الله هني بقى نعا أتناقرة شكري ولن باسبورت توصلنا ناس تمسي يا أخي لهنيرة بقى خمس أكي أدغل عيا ذاته قلتها أنت دك أحمش عملت أجري أجدي فاتن مت أمانتي كاو لك صاب جبت جرا خيد الله أنا سفطت أمري باللي أنا نوع عليها أو حزنين يخون نموتها وحزنين يخو إننا 8 معلت خيمل أسات خيت خيدا بإثيوبيا خندي شح خمخاني أيفلت إن كفيلة خيدا يمن آتي يمن مسأتي دوي لي مولدي خيب لأنه هو مولي إيه بلو إنما أزات بعد حفت الله تكريب لأنه هو حفت الله عني تاخوينا أبي من تتحيزاني أنا 10 ريال لا أخي عندي خابي متي أنا نوعلو زي بعد حداري من قريب لين خابي متي خلا أي بقى تزيلي كله قد أنا قففكو خلا أنا دبي سلزل لغز هفتام دي مسيلو واسع خمزيلات الناقر من أنا بعلن أبلع الحزني حزن توس خلي قد أنا قففكو خلقي بقى ريسة على آخر ليلة بقى طفي بقى خيد بقى طفي قطرم بقى طفي قطرم ما يفضل بيمو يدوي للي بعده مش حفتي بالله حجي أو أفتي من يزله ده هاي من يوم عم تخمل أدلين الدمس يلا سلك يلا دمس يلا بقى حاول نتزل أخا بإثيوبيا زلوا نتزل أخا بقى ولا زخانة يكون تملس تباهيله عندنا 5 شح لا أخته واحد زناي متعرش 5 شح تلاقي خلو 5 شح مسلا أخلو بقى يلا دمس يلا سجمر 5 غير ما أزال زلا فالفا زلا سي بعلو تخلقني أنا تخلقي بحال إن حفتخي أبي من تتحيز سلا زلا كابت موتكي 10 شح ريال لا أخلي عندي أقرأ 10 شح 10 قرش بالليل قود أنا قففكو خلقي إنك ألا بقى شلا أخلي لي بقى خاو بقى رئيس أسقاف زلا خلي سوق إلى خلا أخ بدحري مدوي لي فلتن أب تيك توك إندقات أم أب تيك توك سوكالي إسا شير جرو أب تيك توك رخيبية أنا كحتى كي حفتي مو كندي عامد جرا دولعة ما أز عامتي ملأتن من قام قاي تخيل قالي تخيل نما جمرة جزائي سدت من شعتور حاجة لجرا تخون اللي تقمتي شعتور حاجة لجرا اللي تقمتي تخوني أو إني كافت موت نبعله حزي دقما تنسى عمتنا إني نبعله موت إتى معلت بدن بجرك حساب يومه كندي ورح يخون أديك معاد عارفة بدن بجرك حسيب كنجر إني زمطت أنا زتناقر كله دقما تنسى إمس حالف أني مويتا 8 أنا إني كيوتا الساعة خيدانة 8 خيمة خيداسة اوكي اتليست 10 تور حغير الله مالتي برجستون ያቺኛው 9 ወር አርጋለች ከነሱ ጋር የተባለችው ሴት ልትሆን ትችላለች። አዎ 9ኛ ወርና አሁን ደግሞ አንዲት የመጣች ልጅ አለች እዛው ቦታ ላይ ነኝ ያለሁት ብሬክስ ያውራኝ ብላ ቁጥር ሰጣኛለች። አሁን የመጣች ልጅ አለችና እሷም ልጅ ሳትሆን አትቀርም። ኦሬዲ የሷ 1 አመት በለው አሞራው የዳግማይ ትንሳኤ ከሆነ አሁን ፋሲካ አይደለ ዳግማይ ትንሳኤ ማለት already አመት በለው ሳምንት አይደል የቀረው ሚኪ ፋሲካ ሊመጣ is almost 2 weeks later ማለት እሷ እህት ቪዲዮ ላከላት እየቀጠቀጡ ቪዲዮ ላኩላት ከዛ በኋላ ቆዳዋን ነው ምንገፋሉ ጠፉ 1 አመት ሆናት ማለት ነው አድራሻዋ የለም የት እንደገባች አይታወቅም almost 1 አመት ማለት ነው እቺ ቪዲዮ ختارينا تخلل ላልገባቸው ሰዎች አዳዲሶች የገቡ እሺ አንዴ እኔ ላሳያቸው እሺ እኔ ሰላም ህዋቴ أنا تويد زعوه كل عداد عربي أبي أترى كت حد شعبي أبي أو يتولده كوين بن سدت وجه هاني أبشرار رأتي أبشرار هاي نبرني لك بحرك
تقول عمانات اللوال زين قول عم عبيدة سرح دليل سبات أيام يشيلهم ما أنا وصلهم هم أنا خاني كم أنا زوال بوتا إيرهم كيد صوت تعمل سلزي ولي قول عب سلزي له خباي له وزي ويدا بس كل خاني تريلهم أنا صوت تعمل يبلينا محرني عم تزارون محرني أنا أسمع بس إمس ما تبغى أنا أرم حزن أرم محاني نيمن حج تريهم لهم نفسي كل مين أنا نتريهم لهم عندي بجاهم جماعة بجاهم بإكرام መጀመሪያ ላይ የተክላይ ድምጽ ጀምር ያላት የተክላይ ድምጽ ከዛ የሆነ ደግሞ አፉ ልክ እንደ ኦሮምኛ ቋንቋ ተናጋሪ ነገር ከዛ ደግሞ ይመች ደግሞ ቶሎ ቶሎ በእንጂ ይላታል አዳምጡ እሺ አይደጉፍን በጃهم أنا سكالي أسمع كلكم يتكلم بقى أوصلي إذا أسري يبلان إياه تخفيتا دا تيك توك سامعنا دا زربا سامعسي بقول ساعات تسألي إنا مستخلاي نقرأ كله السبعة يسرحنا لو قدم حجي أو يمن أو سعودي أو زعلان بس أسابي لخالدون يروناتي بعد جزاي تردي خاني دحري اسم السبعة تنايتي سبعة سناتو عركو إنتاشمو كنن تجيرو منيرو مسي دحريون سبعة أبزا سدت أما أخلص يقاتلو مالتيو سبعة تحسو خير الله مثل تقاتلو سبعة ناتي حافتين نايبعلو حافتو حيزو نسعودي نابي من كترف نس حافتين تعني نسعودي حتى أمن قدي زازر بازي أتخلا يسمعو متسألهم أمن قدي أطلو مالتيو تردي غنرو ገብታችኋል እያለ ያለው ተጣልተው ባሌን ገደለው መንገድ ላይ ያለችው ወይት ድሕሪዩ ሰባይ ክሲ ከምዚ ገይረን ደስክ ከምዚ ገይረን ገይረኩም ቅርሽውን ስለዘለዎ እንተቅርሺ ስለዘይሃበኒ ብዙሕ ግዜ ሓቲተዩ እያ ተቅርሺ ስለዘይሃበኒ ንመሓዛይ ከኣን ከምዚ ስለዝገበረለይሲ መልሲ ምትስ ሂበዩ ኣለኹ ካቲ ከምዚ ገይረን ደስክ ከምዚ ገይረን ገይረኩም ቅርሽውን ስለዘለዎ እንተቅርሺ ስለዘይሃበኒ ብዙሕ ግዜ ሓቲተዩ እያ ተቅርሺ ስለዘይሃበኒ ንመሓዛይ ከኣን ከምዚ ስለዝገበረለይሲ መልሲ ምትስ ሂበዩ ኣለኹ ታትግብኡስ ገይሮ ኣለኹ ኢሉስ ኣታ ናይ ወዲ ናይ መሻኔትኩምስ ቆሪፆም ስጋዳይ ዘይጠልዓለም ነስካስ ቆሪፆ ሰዲድሉ ሲኢሉ ሰዲድለይ የባሌን እቃ ቆርጦ ላከልኝ ያለች ነው ተክላይ ድሕሪኡ እዚኣ ምስ ደወለለይ ኣነ እንተ ሓፍተይ ካልቀቕ ሰበደሲ ብመሓዛኡ محاسو من شوي مثل كراهيل تبها بقى عزلوا نايمن ناي أبوي بوتا أبزالم بسا نيرو بوتا نعدقات كي بس أبزالم بسا عدقات حزبي كتفل تطوين كمان تيو ناي أبوي بوتا نيراس نعو أزلوا تاناتي حفتي راح تحليفنا سعودي من تعيشوا نتحفتوس أيود أخومي يا خالي نبرتي قال لي إياه إلوس نتحفتوس عينين دار آية نتحفتي كي حلفا مالتيو نتحفتي كي حلفا نتحفتو دويلوسي عيننا دار أي حالي دوا لما حفتي تحريك ولا تردن ولا نخبان سبحان سوي ما تيك توك فويس يحلف مش أنا نتحفتي كالك أصبدسي محازو من شو ما ينسلك كراهيل تبها بقى عزلو نايمن لاي أبوي بوتا أبزالم بسا نيرو بوتا نعدقات كي بس أبزالم بسا عدقات حزبي كتفل تطوين كمان تيو لاي أبوي بوتا نيراس نعو أزلو تاناتي حفتي راح تحليفنا سعودي من تعيشوا نتحفتوس أيود أخومي يا خالي نبرتي قال لي إياه إلوس نتحفتوس عينين دار آية نتحفتي كي حلفا مالتيو نتحفتي كي حلفا نتحفتو دويلوسي عيننا دار أي حالي دوا يبالي بيتوان نتسبعي حفتي أتخلو لا تردي كلهم مش مسي ላስረዳቸው ነው አሞራ ግን የበለጠ በቃ የበለጠ አሞራ አይ ቲንክ ስልክ ለመስጠት ፈርታለች መሰለኝ نتحفتو حريدو እንዳራአናዮ ገጽቱን ገጽ ሓሪድዋ እንዳራአናዮ እሞሲ ተይኽለት አደሊ ናትና ቅድሚ 5 ዓመት እዩ ቅድሚኡ እዩ ተረዲኻኒ ንስኹም ነዚ ሰብኣይ ትደልዩ ተኾንኩም ግሩፕ ከፊትኩም ብስነ ስርዓት ንስኻ ብሬክ ሓበሻ እንቶም ካልኦት ኣነ ሽመስ ብዙሕ ኣይፈልጡምን እየ ኣነ ናይ ዘመደ ሰብስ ኣይኮንኩን እየ
جروب خفيتكم سي انت خايت قال لي ابزا ميديا وزقكم بزوركم وصلسي حدا سبن دعتلا حدا سبن دعتلا يسخيد نصو نبيت سبوسي انت شو ما يبلونو فزا بفاميلوسي ولا حدا ايكونانيو تردي خاني اب راسو زلو زملوسي سب دمايو